أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة التين مكية. سورة التين مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين. والتين والزيتون وطور سينين. وهذا البلد الأمين. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. ثم رددناه أسفل سافلين. ثم सा है, क्या है? सा कहाँ से निकलता है? जबान दो दांतों के दरमियान. सा. सुम्मा रददनाहु, रा यहाँ पुर है, समझ आई ना? दोबारा देखो. सुम्मा रददनाहु अस्फल साफिलीन. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. أليس الله